صلى محمد من نبينا ربي ورسوله المدني وبأخيه يسد الله مسمى وبألي وبزهراء بطول وبأم ولدتها وبسبته وشبليه هما نجل الزكي وبالسجاد وبالباكر والصادق حقا وموسى ورزاء ونقي متقي وبذل الأسكر والحجة القائم بالحق الذي يضرب بالسيف بحكم الأزلي وتقبل بقبول حسن رب دعانا بعلي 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 لا إله إلا الله فرجا فرجني من أمري ربنا يا أرحم الراحمين مالک یوم الدین صدقہ اہل بیت اطہار دا بانی مجلس حاجی اشرف زوار دے مرحومین مرحومات دے مراحل برزخ آسان فرما مالک الملک خداوند منان انہاں دے درجات بلند فرما مالک یوم الدین بانی مجلس دے توفیقات خیر اضافہ فرما انہاں دے رزق حلال وسعت پیدا فرما چوڑن دی عظمت دے صدقہ انہاں دے تمام کلی جزوی حاجات مستجاب فرما حاضرین جڑے بہ گئے جڑے چلے گئے جڑے سن گئے جڑے آونے جڑے نہیں آونے تمام دے گناہ معاف فرما اوکھا دور ہے برا شوب زمانہ ہے ظالم خوش ہے مظلوم چپ ہے یہ اوکھے دور دے وچ سارے وارث دے ظہور تعجیل فرما جنہاں دا پروگرام ہے اللہ دعائیں قبول کر گنے اس مہر لاون واسطے چوڑاں دی رات تے اونچے آواز نال کھلے دل نال صلوات دی تلاوت فرماؤ جی اللہم صلی علی محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پھر بھی بلند آواز نال صلوات دی تلاوت فرماؤ سارے ملتے اللہ أعوذ بالله من السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الواحد المتكلم القديم الصادق المدرك المريد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الصلاة والسلام على رسوله الكريم ابي القاسم محمد صلوات وعلى اهل بيته الطيبين الطاهرين الغر الميامين اما بعد فقد قال سبحانه وتعالى في الكلام المجيد وفرقانه الحميد وقوله الحق وهو أصدق الصادقين بسم الله الرحمن الرحيم والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا بلند صلوات صلى الله عليه وسلم ٹائم تھوڑا ہے میں خطبہ ادھا پڑھی جو باقی میں پیچھو پڑھنے دو بند ہیں ہاں میں چاہنا میں اپنے ٹائم دے اندر پڑھا جو میں تھے دین اللہ چھوڑا ہاں تو میں قرآن دی آیت پڑھی ہے دیگر ہے دیگر ذاکری دی اوکھی ہوں دی ہے جو جاگ دے بیٹھے ہو تو تھوڑا جا ترجمہ سنا ہوا جا قرآن دسنیا جڑا آج سناونا چاہنا مخصر ٹائم دے اندر دسنا چاہنا تو تے مائیں کون ہیں تے چوڑا کون ہیں کچھ بندے اللہ جیسا سمجھی ہو دن کچھ اپنے جیسا سمجھی ہو دن اے اللہ دیو مخلوق ہے نہ اللہ جیسی ہے نہ تیرے میرے جیسی ہے ماشاءاللہ جلو جیڑے بہ گئے وصول کرنا لے لگ دو ٹھیک ہے بڑی مہربانی بندہ چنگا ہوئے دو ترائے ہوئے انتے وصول کرنا لے ہوئے انتے سارے ہاں ٹھر دے جو ایسا پڑھو اللہ جیسے بھی نہیں تیرے میرے جیسے بھی نہیں
اگلا جملہ وصول کرا ہے، اللہ جیسا منے سے مشرق تھی تے مر سے، اپنے جیسا منے سے منافق تھی تے مر سے۔ پوچھو حافظ کوثر عباس، اللہ جیسے ہی نہیں، ساڈے جیسے نہیں، تے ہن کیا؟ اے تیرے میرے درمیان بہترین وسیلہ ہے ہن چوڑا۔ کچھ بندے کو زیادہ پیسے مل ویندن، روپئے مل ویندن، وا تو آدن دین وہ ہوے جڑا میں آکھاں، جبکہ ہی گال کہے نہیں۔ اگر اجازت دیو تے تھوڑا جا جاگ تے بہت، میں دو دلیلاں دیندا بھی ساڈے جیسے کیویں نہیں قرآن چ پڑھ تے دسے۔ اللہ دے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا، جد تساں ماں دے پیٹ چ جمے آوے تساں جاہل اے۔ ہوں چپ جڑا کرے سی، میں سمجھ سا ہے آخدے جو میں پڑھیا لکھیا جمیا ہم، جب کہ آنکھی سہی تا کوئی تبار نہیں، جد ماں دے پیٹ جو جمے آسے سارے جاہل، کوئی مولوی بنے تا پیچھے، کوئی مفتی بنے تا بعد، کوئی ذاکر بنے تا پیچھے، کوئی مستری بنے تا بعد، جد ماں دے پیٹ جو جمے آسے ہوں لے جاہل آسے، کوئی شہنا سے جان دے تو تے میں ہیں۔ اللہ دی ایک مخلوق ایسی جنا دنیا تے آئین، کوئی توحید پڑھدا پئے، کوئی نبوت پڑھدا پئے، کوئی محمد دے ہتھے تے قرآن پڑھدا پئے۔ یا ٹائم ہی میں تھوڑا ہے تے میں میں پختر یوسف دے خریدار آئے جے بڈڑی نہ لکھایا، میں میں پیا پڑھدا جنگ عہد وچ، ایک بندے آکھے مولا علی کچھ بھی تو لڑدا چنگا ہی، تے تیری تلوار جو عرش تو آئی ہے، یہ تلوار میں کو دے تو مطلب دے دا جو تسا مقابلہ کیویں کرن دو۔ علی فرمائے جاہل اللہ ڈہاڑا پیدا ہی نہیں کیتا، جڑا میں کنو کوئی کئی شے منگے تے علی نہ کرے۔ یہ تلوار پئی جا مقابلہ کر، ہن میرے مہربان ہوئی تلوار مولا سٹی ہے نا تلے، ہوں تلوار بھرنے بھی چاہ تو میں مقابلہ کراں، لیکن تلوار چودی نہیں، پسینے نال شرابور تھی گئی۔ حسنین دے پیو فرمائے پی آپ نے چاہ سکدا تو 15-20 بندے بے گھننا سن دے تو بیٹھے جڑے تے کو چوا گھنن، لیکن جلے سارے پسینے نال چرابور تھی کہ نو علی علی کلا انڈے کیا دن تو چلے نئے سڑے کل چودی نہیں۔ حسنا اندا بابا مسکرا کے فرمینن ایا توجہ جو اپنے جیا جو سمجھے وے، فرمینن علی تو کو تلوار دیتی، یہ تلوار چلا وانا لا ہاتھ تا نہیں دیتا۔ ہاں جی، اس واسطے واجب الاحترام، وہ تیرے میرے جیسے بھی نہیں تے اللہ جیسے بھی نہیں۔ اس واسطے اللہ تے اپنے درمیان بہترین وسیلہ جڑا بندہ تسلیم کرے سی، وہ قیامت علی نوار بخشش دا حقدار ہو سی۔ اچھا، ہن اگلا سوال پیدا تھیندے، صرف 14 کو مننا ہے یا کچھ 14 دی مننی ہے؟ تھک پیو تو بس چکر، صرف 14 کو مننا ہے یا 14 دی مننی ہے؟ آج میرا دل بان کے تو کو ایک نسخہ دسے نا، میں نہیں دسے دا، آخری ٹائم بطول دے پیو نسخہ دسے تو کو دساوا، وصول کرو تو نسخہ بڑا ٹاپ دا ہے، جیڑا بندہ استعمال کرے سی وہ نماز نہ چھوڑے سی۔ ہاں میں بڑے پیار نال تبلیغ کرن دا دیاں، بے شک سارے چپ کر بہو، میری صحت تے کوئی اثر کا نہیں، تے امتحان اسا نتے کڈا نہیں۔ ہاں بہرحال میں اتنا آدا آخری ٹائم میں، تے صحیح فرمائے ایک زمانہ ہم سی کچھ لوگیں دے جسم ٹھیک ہو سن، روح مریض ہو سن، کاغذ قلم دوات دیو تاکہ میں محمد تو کو نسخہ لکھ دیوا،
جے ویلے استعمال کرے سو اون ویلے منافقت ٹھیک ہووے سی، اگر مشرک ہو سی تو شرک ختم ہووے سی، اگر کافر ہو سی تو کفر ختم ہووے سی، غیبت دا مریض ہو سی تو او ختم تھی وے سی۔ اگر نسخہ استعمال کرے سو جو ذہن دے وچ روح دے وچ دشمنی علی ہو سی تو او بھی ختم تھی وے سی۔ نسخہ کیا ہے؟ صحیح فرمائے، میں کل یہ نسخہ نہیں بنایا، اللہ تے میں رل تے نسخہ بنائے، ایک شاہ اون دیتی ہے ایک میں دیتی ہے۔ صحیح فرمائے، اون قرآن دیتے میں اہل بیت دیتے، سبحان اللہ، واہ واہ، قرآن تے اہل بیت 15-20 چیزاں نہیں جڑا تو بھول ونجن۔ جد تسا ڈاکٹر کن ونو نا تو ڈاکٹر تو نسخہ لکھ دے وے، بعد تسا میڈیکل سٹور تے ویندے ہو اتو دوائی گھن تے بعد ڈاکٹر کو پوچھ دے وے ہے جی کیڑی شے کیڑے لے کھاونی ہے۔ خدا دی قسم، اللہ معذر حسن زیدی مرحوم جڑی ترتیب نسی ہے نا، اگر بندہ او کو سن گھنے پوری زندگی منصف مزاج بندہ نماز نہ چھڑے سی۔ انہاں فرمائے جائے ویلے دیکھیں جو منافقت ود گئی، کفر ود گئے، شرک ود گئے، سننے تو بیٹھے ہو نا، شرک ود گئے، کفر ود گئے، بندے غیبت دے مریض تھی گن، دشمنی علی دے مریض تھی گن۔ فرمایا نسخہ تیار کرن دا طریقہ اے ہے، 30 تولے پر قرآن گن گنی، 14 تولے عطرت افراد گن گنی، مودت دی دیکھ جی یعنی دل چ رکھی، تولا لا چمچہ ہلے دا رہی، بیٹھے ہو، تبرال رومال نل جان گنی، نسخہ تیار ہوئے سی، 2 چمچ صبح استعمال کرنے، 4 زہر، 4 عصر، 3 مغرب، اد فرمایا 4 عشاء کو فیت سمونی شفا جانن تے 14 جانے۔ یا ماشاءاللہ، سن دے ہو تھوڑا جا مقرر دا زور لویں دے ہو، آہ چلو دعا دے سوچے، چلو داد نہ دے ہوتا ہے کہ سلوات اچھی کرتے پڑھو چا سارے، اللہم صلی اللہ محمد۔ دیکھو میرے واجب الاحترام، اسا جتنی لفظی آتے ہیں نا تو اڈی بھلائی واسطے آتے ہیں، کیونکہ تسا کتابیں آلے پاسے تا کچھ بندے پڑھ ہی نہیں سکتے، تے میں کو ایک گل تساں دسو بھی ممبر دے اوتے اگر دین نہ دسیا ونجے تو تو کتھوں سن سو دین۔ اچھا میرا ایک سوال تہاڈے اوتے ہے، اگر ناراض نہ تھیو تو ایک سوال میں تہاڈے کول پوچھدا، اے جڑے آ دن جو کربلا امام حسین علیہ الصلوۃ والسلام گئے ہن نانے دا دین بچاون، اے سچی گل ہے؟ دوسرا بندے بے شک آکھے ایویں گل ہے نا۔ اچھا وہ جڑا نانے دا دین بچاون گیا ہن، او دین بچا ہے یا کوئی نہیں بچا؟ بچ گیا۔ اچھا جڑا 1400 سال پہلے دین بچائے مظلوم کربلا دے، ہونی ہے یا ختم تھی گئے؟ شاباش، بس میرے آون دا مقصد ہی پورا تھی گیا۔ ایو اگلے آخری سوال دا جواب چڈیو، گھر بہتے جلے کلہ بہے نا، وہ سوچی جڑا آج تو 1400 سال پہلے زینب دے بھرا نے دین بچایا ہا، او بچی گیا ہا، 1400 سال بعد اچھی او دین ہے، بلا کلہ بہتے سوچیں کہ او میڈے کردار دے اندر او دین کتنا موجود ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سمجھا نہیں پیا؟ اگر تیرے میرے کردار دے اندر دین ہے تو سگو کربلا نالی پیار ہے، ہاں جی، سگو حسین نالی پیار ہے، بات ناراض نہ تھیوا ہے، غصے والا میں آدمی نہیں، کیونکہ میرے کو تو سارے چنگے ہو۔ جی اگر تیرے میرے اندر وہ دین کائیں نہیں نا تو بات سارا لیپا پولا ہے محبت کائیں۔ سچی گال ہے، جڑا 1400 سال پہلے دین حسین بچائے تے او کو تو کربلا نال محبت کرتے تے اپنے کردار جی نہیں گھن آیا، یا اتنا کوشش ہی نہیں کی تھی جو میں دین کو سمجھ گی نا، ان دی اللہ بے تو تھوڑا جا واقف ہو ونیا، ان دے اتے عمل چکرا تے گال سنو، جنت عمل نال ملنی، خواہش کرا نال جنت ناراض تو نہیں ویتھی نے پائنا۔ بس ایک گال بھائی کرنی ہے تو میں صاحب پڑھ دا،
اللہ دے مظلوم ترین شاید نا ہے قرآن. اور میں ادھر تو سوال کروں بھی قرآن تو ہر کوئی اکثر بادشاہ ہے تو مظلوم کیوں ٹھیک ہے؟ انہیں میں مثال دینا تو آپ کو جڑے ڈھیر پڑھ لکھ گئے وہ وچیندے ودن بیٹھے ہو، جڑے ان پڑھ ہیں وہ پڑھے تک چی ودن. میں ممبر حسین دی قسم چاہتے بیٹھا دا این واسطے مظلوم آکھم جو اج کل ختمے دے بھی ریٹ لگ دے پے، 500 والا پڑھاؤ نہیں، 1000 والا پڑھاؤ نہیں. نہ میرا بھرا قرآن گھر رکھی تو کو صرف غلاف دے تے نہ رکھ، اگر قرآن کو پڑھ سیں تو تم نئے نہیں پیا دا 14 آدے پین یحضرہ الملائکہ و یحجرہ الشیاطین. جیں گھر رج قرآن دی تلاوت ہو سی شیطان چلاوے سی رحمت دے ملائکہ آوے سی. بے شک بے شک ٹھیک ہے. تیرے پیر کو تو اتنا پیار ہے جو نو کے نیزہ تے شام تک پڑھتا گئے، لیکن منہ نالا ٹھیک تے ناظر اپنا پڑھے. اور جیرے چٹی داڑی والے بیٹھے ہو ہوں بھی تاری منت کرے سا کہ قرآن دا اپنے آپ کو طالب علم بڑھاؤ. اچھا پوچھو میں کہ اگر قرآن دا طالب علم بڑھو تو بعد فائدہ کیا ہو سی؟ جلے کبر چ ویسو نا چھواں سہی فرمیندے اون لے اللہ ڈو فرشتے بھیجے سی بھی قرآن پڑھتا رہ گئے تے موت مہمان آ تھی اس، تے قرآن پورا پڑھ نہیں سکیا لہذا قیامت دے آون تو پہلے این بندے کو تسا قرآن دی تعلیم دیو قبر وچ. سن دے پئے اپنے آپ کو اور قرآن پڑھ سو نا میرے گلاں تے ناراض تو نہیں ہوندے پئے نا، اور قرآن پڑھ سو نا میرے واجب الاحترام. لا فائدہ کیا تھی سی صحیح فرمیندن لا فقر بعد القرآن. جے گھر میرے قرآن دی تلاوت ہو سی او گھر فقر و فاقہ نہ سی. ولا غنا قبل القرآن. جے گھر دے وچ قرآن دی تلاوت ہو سی او بندہ بندے دا محتاج نہ ہو سی. ایک درود پڑھو خاندان زہرا. تھوڑا جا اونچا کرائیں کیونکہ ہر بندے دی اپنے سبجیکٹ ہوتے ہیں. میرا سبجیکٹ یہ تبلیغ ہے، 14 دی فضیلت کو میں تبلیغ سمجھتے پڑھتا رہنا. ہاں البتہ میں وہ شاید پڑھ دینا جن کے 14 راضی ہو. اور ایک گل قرآن جی میں مظلوم ہے کربلا نے غربت دہو کا دیتا ہی قرآن دا بھی غربت دہو کام دا پہ. وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ. اور میں الحمدللہ کہ والناس تک تو دی قوم دا ایک فرد موجود ہے جے کو اس ٹائم ہی پورا قرآن یاد ہے. اور میں کوڑ کہنی کہ بندہ کڑا میں کوئی جتھو سنے میں سنا سکتا اور ناج البلاغہ بھی یاد کریں اب جان صرف نیت ہی ہے جنہ میں مر ونیا تے فرشتے پچھیں انہاں دے ہر سوال دے جواب ہے یا کلام خدا سناوا یا کلام علی سناوا. یار اور میں کو نصیب میں ہر مجلس دے حاضر رہنا نصیب ہی نہ ہوئے کدے ہی مجلس جڑی میں مقابلے تے بانی دی خوشامت ریاکاری تے یا اس نیت نال پڑھی ہوئے جو میں کو ولا سڈے نہیں. میں تو یہ سمجھنا میرے کو اللہ نے میرا انہاں فہرست نہ لکھ چھوڑے بھی قوم تک جتھا ونجو یا قرآن دا سنیا پہنچاؤ یا 14 دا سنیا پہنچاؤ. اور جتنی بندے تشریف گھننا ہے چھوڑ دیو یہ سارے اختلافات جڑے بنے کھڑے پیٹ دی خاطر انہیں سارے چھوڑ دیو. وحدت قائم کرو خدا دا نا منو مر ونے کوئی موت دا پتہ ہے؟ ہر اون بندے کو سنو جڑا حسین دی ماں کو حق تے سمجھ، ہر بندے دا احترام کرو جڑا این دور اوکھے دے وچ یاد ہے. اور میری دھیاں ماواں بہنا تو ساوی تو ایک گھر دی ذمہ داری انہاں دے ہاتھ تے چوندی ہے، انہاں کو بھی چاہیدا ہے کہ آئندہ مجلس دے وچ چٹھا ہی مجلس ہوئے کنات دے اندرو بہن کیونکہ یہ زینب دے کنیز ہیں. پردہ کرتا میں
ਕਿਉਂ ਪਰ ਮੈਂ ਆਪਣੇ ਵਿਰਾਗ ਨੂੰ ਟਾਈਮ ਦੇਵਾਂ, ਮੇਰਾ ਮੈਸੇਜ ਪਹੁੰਚ ਗਿਆ ਔਰ ਇਤਨਾ ਆਦਾਂ ਜਿਹੜੀ ਸਹਿਣ ਦਾ ਮੈਂ ਸਾਹਿਬ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਪੜ ਗਏ, ਅਗਰ ਆਖੋ ਤਾਂ ਹੀ ਬੀਬੀ ਦੇ ਡੂ ਡੁੱਖ ਮੈਂ ਹੀ ਪੜਾਂ ਜਾ। ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਪਿਆਦਾ ਜੋ ਮੈਂ ਪੜਾਂ ਜਾ ਜੋ ਮੇਰੇ ਕੋ ਹੀ ਸਹਿਣ ਦੀ ਦੁਆ ਹੈ, ਮੈਂ ਇਤਨੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾ। ਜਲੇ ਯਾਰ ਹਾਂ ਮੁਹਰਮ ਦੇ ਜਲਦੇ ਡੁਪਾਰੇ ਕੋ ਸਰਦਾਰ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਆ ਖੜੀ, ਮੈਨੂੰ ਦੇਖੋ ਮੈਨੂੰ ਦੇਖੋ ਸਾਰੇ ਇਹ ਹੱਥ ਇਹ ਇੰਜ ਬੰਧੇ ਹੋਇਆ ਇੰਜ ਕਰਕੇ, ਕੋਈ ਬੰਦਾ ਖਾਲੀ ਨਾ ਵਜੇ, ਹੰਜ ਹਿੱਕ ਹੀ ਆ ਵਜੇ ਤਾਂ ਕਾਫੀ ਹੈ, ਮੇਰੇ ਆਉਣ ਦਾ ਮਕਸਦ ਪੂਰਾ ਹੋ ਜੀ। ਇਹ ਸਰ ਝੁਕਾ ਤੇ ਨਾ ਗੌਰ ਨਾਲ ਦੇਖ ਤੇ ਆ ਦੀਏ, ਮੈਂ ਤੇਰਾ ਜਬਰਾਇਲ ਦੇ ਪਰਾਂ ਤੇ ਸਮਣਾ ਹੀ ਸੁਣਿਆ, ਤੇਰਾ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਖੇਡਣਾ ਹੀ ਸੁਣਿਆ। ਲੇਕਿਨ ਉਹ ਜਵਾਨਾਂ ਨੇ ਜੰਨਤ ਦਾ ਸਰਦਾਰ ਅੱਜ ਕਨੀਜ਼ ਤੇ ਕੋਈ ਡਿੱਠੀ ਰਹਿੰਦੀ ਹੈ ਧੁੱਪ ਤੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰਦੀਆਂ, ਜਿਤਨਾ ਦਿਹਾੜੇ ਰੁਬਾਬ ਦੇ ਬਚ ਗਏ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਹੁਣ ਛਾਂ ਤੇ ਨਾ ਗੁਜ਼ਰ ਸਕ। ਅੱਜ ਰੁਕੋ ਮਾਲ ਅੱਲਾਹ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਅਸ ਸ਼ੋਹਰ ਨਾਲ, ਦੂਜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਅਸ ਪੁੱਤਰ ਨਾਲ, ਤੇ ਪੁੱਤਰ ਦੀ ਹਾਲਤ ਕਿਆ ਹੈ, ਮਾਂ ਦੇ ਹੱਥ ਬੱਧੇ ਹੋਏ ਹਨ, ਪੁੱਤਰ ਦਾ ਸਿਰ ਕੋਈ ਨਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅਦੀ ਅਸਗਰ ਤੂੰ ਕੀ ਹਾਵੇ ਪਾਣੀ ਪੀਵਣ, ਮੁਸਲਮਾਨ ਤੇ ਕੁਮਾਰੇ ਤੀਰ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੇਂਦੀਆਂ ਪਾਣੀ ਪੀਸਾਂ ਸਹੀ ਲੇਕਿਨ ਠੰਡਾ ਨਾ ਪੀਸਾਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਦਾ ਕੁਰਾਨ ਨਾਲ ਤਾਲੁਕ ਹੈ ਉਹ ਈ ਗੱਲ ਕੁ ਸਮਝ ਸਕ। ਕਰਬਲਾ ਤੂੰ ਸ਼ਾਮ ਤੱਕ ਹੁਸੈਨ ਨੋਕ ਨੇਜ਼ਾ ਤੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ, ਭੇੜ ਉੱਠ ਦੀ ਕੰਢ ਤੇ ਖੁਤਬੇ ਪੜ੍ਹਿਆ। ਲੇਕਿਨ ਅਲੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਕਿਆ ਪੜ੍ਹਦੀ ਹੈ, ਅਦੀ ਵਲ ਵਾਲਿਦਾ ਤੋਂ ਯੁਰਜ਼ੇ ਨਾ ਔਲਾਦ ਹੁੰਨਾ ਹੌਲੈ ਨੇ ਕਾ ਮਿਲੈ। ਅਸਗਰ ਕੁਰਾਨ ਤਾਂ ਆਦੇ ਜੋ ਹਰ ਮਾਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਕੋ 2 ਸਾਲ ਖੀਰ ਪਿਲਾਵੇ, ਤੂੰ 6 ਮਹੀਨੇ ਹੀ ਨਾ ਪੀ ਸਕਿਆ। ਅਜਰੋ ਕੁਮਲ ਅੱਲਾ ਉਹ ਖੁਦਾ ਬੱਚੇ ਨਾਲ ਆਬਾਦ ਰੱਖਣੇ, ਇਵੇਂ ਜਾਂ ਧੀਆਂ ਗਵਾਹੀ ਦੇ ਸਨ ਮਾਵਾਂ ਭੇਣੀ ਕਿਆਮਤ ਤੁੱਟ ਪਾਉਂਦੀ ਹੈ ਉਹ ਵਾਲੇ ਜਿਹੜਾ ਮਾਂ ਬਾਲ ਦਾ ਦੁੱਧ ਛੁੜਾਵੇ। ਅਗਰ ਮਾਂ ਅਮੀਰ ਹੋਵੇ ਕਈ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਿਸਕਟ ਰੱਖਸੀ, ਕਈ ਵੇਲੇ ਕਈ ਮਿੱਠੀ ਸ਼ਾਇ ਰੱਖਸੀ, ਕਈ ਵੇਲੇ ਕਈ ਮਿੱਠੀ ਸ਼ਾਇ ਰੱਖਸੀ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਰੋਵੋ ਤੇ ਭਾਵੇਂ ਅਮੀਰ ਬਣਵੋ, ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਮੁਕੱਦਰ ਹੈ। ਅਗਰ ਮਾਂ ਗਰੀਬ ਹੋਵੇ ਕਈ ਹਮਸਾਈ ਕੋਲੋਂ ਚੀਨੀ ਲੈ ਸੀ, ਕਿਸੇ ਹਮਸਾਈ ਕੋਲੋਂ ਪਾਣੀ ਲੈ ਸੀ, ਅਗਰ ਥੋੜ੍ਹਾ ਹੋਵੇ ਢੇਰ ਸਾਰਾ ਪਾਣੀ ਮਿਲਾ ਕੇ ਨਾ ਦੁੱਧ ਚ ਤੇ ਪੁੱਤਰ ਕੋ ਪਿਲਾ ਤੇ ਆਖਸੀ, ਮਾਂ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ। ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਅਗਰ ਮੇਰੇ ਕੋਲ ਦੁੱਧ ਹੁੰਦਾ ਮੈਂ ਪਾਣੀ ਨਾ ਪਿਲਾਵਾਂ। ਹਾਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨੀ ਬੰਦੇ ਸੁਣ ਸੁਣ ਸ਼ਾਮ ਤੱਕ ਰਬਾਬ ਆਦੀ ਗਈ ਅਸਗਰ ਬਚੜਾ, ਗਰੀਬ ਮਾਈ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਦੁੱਧ ਦੁੱਧ ਨਾਲ ਛੁੜਵੈਂਦੀ ਏ। ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੋ ਜਿਹੇ ਮੁਸਲਮਾਨ ਹਨ ਜਿਹਨਾਂ ਤੇਰਾ ਦੁੱਧ ਲੋਹੇ ਦੇ ਤੀਰ ਨਾਲ ਛੁੜਾ। ਅਜਰ ਕੁਮਲ ਅੱਲਾ ਖੁਦਾ ਵਸਦਾ ਰੱਖ ਅੱਲਾ ਬਲਕ ਔਰ ਸ਼ਰੀਫ ਹੋ। ਜਲੇ ਸ਼ਾਮ ਦੀ ਕੈਦ ਨਿਭਾ ਤੇ ਵੱਲ ਹੈ ਪਿਓ ਬਾਕਿਰ ਦਾ, ਤੇ ਮਿਨਹਾ ਲਾ ਤੇ ਆਖੇ ਮੌਲਾ ਮੁਬਾਰਕ ਹੋਵੀ, ਠੰਡਾ ਸਾਹ ਭਰ ਤੇ ਆਦੇ ਮੁਬਾਰਕ ਜੁੜੇਂਦਾ ਹੈ ਅਕਬਰ ਵੱਲ ਹੈ ਨਹੀਂ ਮੁਖਤਿਆਰ ਤਖ਼ਤ ਤੇ ਆ ਗਏ, ਤੁਹਾਡੇ ਕਾਤਿਲ ਚੁਣ ਚੁਣ ਤੇ ਮਰੇਂਦਾ ਪਏ। ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲੇ ਭਾਂ ਹੰਜ ਜ਼ਰੂਰਾ ਸੀ, ਠੰਡਾ ਸਾਹ ਭਰ ਤੇ ਆਦੇ ਕਾਤਿਲ ਜੋ ਮਰਦੇ ਪਏ ਨੇ ਹੁਰਮਲਾ ਜੀਂਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਉਹ ਵੇਲੇ ਕਰੀਬ ਦਾ ਤੇ ਆਦੇ ਖੋਲੀ ਦਾ ਨਾ ਪੁੱਛਾ, ਸ਼ਿਮਰ ਦਾ ਨਾ ਪੁੱਛਾ, ਹੁਰਮਲੇ ਦਾ ਕਿਉਂ ਪੁੱਛਦੇ, ਠੰਡਾ ਸਾਹ ਭਰ ਤੇ ਆਦੇ ਜਿਹਨਾਂ ਦਾ ਅਸਗਰ ਕੁੱਠੇ ਨਾ ਅੰਮਾ ਛਾਂ ਤੇ ਬਾਂਦੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਮੇਰੇ ਆਵਣ ਦਾ ਮਕਸਦ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ, ਨਾ ਛਾਂ ਤੇ ਬਾਂਦੀ ਹੈ ਨਾ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀਂਦੀ ਹੈ। ਲਗਾ ਵੰਜ ਮੁਖਤਾਰ ਕੋ ਆਖ ਹੋ ਸਕਦਾ ਹੀ ਤਾਂ ਹੁਰਮਲੇ ਦਾ ਸਰ ਭੇਜ, ਮੈਂ ਤਾਂ ਅੰਮਾ ਛਾਂ ਤੇ ਬਾਂਦੀ ਹੋਵੇ। ਇਹ ਦੌੜੇ ਮਿਨਹਾਲ ਤਖ਼ਤ ਬੈਠਾ ਦੇਖ ਕੇ ਦਿਓ ਸ਼ਾਹੀ ਰੁੱਲੀ ਤਲੇ ਲਾਇਆ ਤੇ ਕੁਤਰੇ ਪੀਰ ਦਾ ਸਨੀਆ ਸੁਣਾਵਾ। ਜਲੇ ਪੈਗਾਮ ਲਿਖਿਸ ਤੜਪ ਗਏ ਮੁਖਤਾਰ, ਅਦੇ ਕਮੀਨੇ ਕੋ ਨੱਪ ਕੇ ਘਿਨ ਜਲੇ ਨਪੀ ਹੈ ਨਾ
ਉਹ ਮੈਂ ਦਾਰਾਇਨ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੋੜਾ ਦੇਖ ਕੇ ਦੇ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤੇ ਜੋ ਅੱਜ ਤੱਕ ਉਹਦੀ ਮਾਂ ਨਾ ਠੰਡਾ ਪਾਣੀ ਪੀਂਦੀ ਨਾ ਛਾਂ ਤੇ ਬਹਿੰਦੀ ਹੈ। ਹਰ ਬੰਦਾ ਇੱਕ ਖਾਂਜ ਦਾ ਤੋਹਫ਼ਾ ਜ਼ਰੂਰ ਦੇਵੇ ਸ਼ਹੀਦਾਂ ਦੇ ਗਮ ਵਿੱਚ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਕਰ ਯਾਦ ਆ ਤੁਹਾਨੂੰ ਜਿਤਨਾ ਸੰਗ ਦਿਲ ਹਾ ਨਾ ਤਰਾਏ ਦਫ਼ਾ ਬੈਠੀ ਹੈ ਤੇ ਉੱਠੀ ਹੈ ਦੇਖ ਕੇ ਦੇ ਤੂੰ ਜੋ ਆਦੀ ਛਾਂ ਤੇ ਨਹੀਂ ਬਹਿੰਦੀ ਅੱਜ ਰੁਬਾਬ ਜੀਂਦੀ ਅਜਰਕੁਮ ਅਲੱਲਾ ਅਜਰਕੁਮ ਅਲੱਲਾ। ਆਦੇ ਉਹ ਜ਼ਾਲਿਮ ਦਾ ਬੱਚਾ ਕੋਈ ਕਰਬਲਾ ਵਾਲਿਆਂ ਦੀ ਕਹਾਣੀ ਸੁਣਾ ਕੋਈ ਕਿੱਸਾ ਸੁਣਾ। ਮੇਰਾ ਅੱਜ ਦਿਲ ਬਣ ਗਿਆ ਜੋ ਮੈਂ ਗਰੀਬੇ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਵਹਿਣ ਕਰ ਤੇ ਰੋਵਾਂ। ਅਦੇ ਮੁਖਤਾਰ ਕਰਬਲਾ ਹੈ ਜ਼ੁਲਮ ਨਾਲ ਭਰੀ ਹੋਈ ਨਾ ਸੁਣ ਸਕਸੇ ਮੈਂ ਇੱਥੇ ਹੀ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਦਾ। ਅਦੇ ਇੱਕ ਵਾਕਿਆ ਐਸਾ ਸੁਣੇਦਾ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਵੀ ਰੋ ਪਿਆ ਮੇਰੀ ਪੂਰੀ ਫੌਜ ਹੀ ਰੋ ਪਈ। ਅਦੇ ਕਿਹੜਾ ਮੈਂ ਦੇਖਿਆ ਆਖਦੀ ਜਿਵੇਂ ਇੰਝ ਕਰਕੇ ਪੁੱਤਰ ਕੁਚਾਈ ਵਧਾਈ ਨਾ ਹੱਥੇ ਤੇ ਆਦਾ ਪਿਆਈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਡੂ ਦਰਿਆ ਵਾਹਦੇ ਪੈਣ ਤੇ ਮੰਗਦਾ ਇੱਕ ਘੁੱਟਾ ਪਾਣੀ ਦਾ। ਇਹਦੀ ਮਾਂ ਦਾ ਖੀਰ ਮੁੱਕ ਮੈਂ ਜਵਾਨ ਹਾਂ ਜੰਨਤ ਸਰਦਾਰ ਹਾਂ ਅਦੇ ਵੱਧ ਤੁਸਾਂ ਪਾਣੀ ਮੰਗ ਦਿੱਤਾ ਅਦੇ ਦਿੱਤਾ ਤਾਂ ਹਾਸੇ ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਮੰਗਿਆ ਸੀ ਉਹ ਨਾ ਹਾਸ ਅਦੇ ਵੱਧ ਕਿਵੇਂ ਪਾਣੀ ਦਿੱਤੋ ਹੈ ਅਦੇ ਮੈਂ ਉਹ ਤੀਰ ਚਾਇਆ ਆਈ ਜਿਹੜਾ ਜੰਗ ਚ ਉੱਠਾ ਕੁਮਰੀਦਾ ਆਈ ਅਦੇ ਤੀਰ ਦਾ ਲੱਗਣਾ ਜਾਂ ਪਿਓ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਪੁੱਤਰ ਇੰਨ ਤੜਪੇ ਜਿਵੇਂ ਕੁੱਠੇ ਹੋਏ ਪਰਿੰਦੇ ਤੜਪਦੇ ਆਦੇ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਲੱਤਾਂ ਜਲੇ ਹੁਸੈਨ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਲੱਗਣ ਪਿਓ ਦੇਖ ਨੀ ਸਕਿਆ ਕੁੱਠੇ ਹੋਏ ਪੁੱਤਰ ਤੇ ਪਿਓ ਅਬਾ ਚੜੀਤੀ ਏ ਕਹਿਲੇ ਖੇਮੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਵੇਂਦਾ ਵਾ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਆਦੇ ਸੱਤ ਦਫ਼ਾ ਕੀ ਵਾ ਤੂੰ ਅੱਲਾ ਏ ਕਹਿਲੇ ਅਸਮਾਨ ਦੋ ਮੂੰਹ ਕਰ ਦਿਆਈ ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਅਜਰਕੁਮ ਅਲੱਲਾ ਅਲ ਸ਼ਰੀਫ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਵਾਲ ਕਰੇਂਦਾ ਅਗਰ ਕੋਈ ਥਈ ਸੈਦ ਉੱਠੀ ਖੜੇ ਆ ਕੇ ਜਾਵੇ ਮਈ ਇਲਾਕੇ ਚੋਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਮੈਂ ਇੱਥੋਂ ਗੁਜ਼ਰਦਾ ਪਿਆ ਮੇਰਾ 6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਪੁੱਤਰ ਟੁਰ ਗਿਆ ਇਹਨਾਂ ਕੋਲ ਕਫਨ ਗਿਨਾ ਦੇ ਹਰ ਕੋਈ ਆਖਸੀਆ ਵਿਸਾਏ ਮਜਲਿਸ ਮੁਗਾ ਗਰੀਬ ਸਈਆ ਦੇ ਕੋਈ ਆਖਸੀ ਕਫਨ ਮੈਂ ਦੇ ਦੋ ਕੋਈ ਆਖਸੀ ਕਬਰ ਮੈਂ ਬਣੇ ਨਾ ਕੋਈ ਆਖਸੀ ਗੁਸਲ ਮੈਂ ਦਿਵੇ ਨਾ ਰੋਤ ਭਾਵੇਂ ਅਮੀਰ ਬਣ ਕਰਬਲਾ ਹੁਸੈਨ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹੱਥ ਚ ਪੁੱਤਰ ਚਈ ਬੈਠਾ ਮੈਂ ਹੱਥ ਨਾਲ ਕਬਰ ਬੈਠਾ ਬਣੇ ਨਾ ਜਲੇ ਕਿਆਮਤ ਆ ਪੁੱਤਰ ਸਮਾਏ ਸੋ ਤੂੰ ਮਿੱਟੀ ਸਕਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਇਸ ਰਵਾਣਾ ਲਾ ਜਲੇ ਮੂੰਹ ਦੀ ਵਾਰੀ ਆਈ ਹੈ ਹੁਸੈਨ ਕੰਨ ਚ ਕੀਤੀ ਅਦੇ ਅਸਗਾਰਾ ਰੇਤ ਗਰਾ ਮੈਂ ਤੇਰਾ ਜਿਸਮ ਨਰਾ ਮੈਂ ਅਜਰਕੁਮ ਅਲੱਲਾ। ਆਖਰੀ ਦੋ ਜੁਮਲੇ ਸੁਣੇ ਅਲ ਸ਼ਰੀਫ ਪੁੱਛੋ ਜਲੇ ਵਾਲਾ ਪੁੱਤਰ ਦਫਨਾ ਤੇ ਜੁਮਲਾ ਔਖਾ ਮੈਂ ਕੋ ਮਾਫੀ ਦਿਵਾਏ ਤਾਰੀਖ ਇਵੇਂ ਲਿਖੇ ਸਾਈਂ ਰੁਬਾਬ ਪੁੱਛੇ ਅਸਗਰ ਜੋ ਦਫਨਾਈ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਧਾਹ ਤੁਲਹਾਨਾ ਕੋਲ ਹੀ ਆਵੇ ਨਿੱਕੀ ਔਲਾਦ ਵਾਲੇ ਤਵੱਜੋ ਕਰਾਏ ਹੁਸੈਨ ਦੇ ਮੈਨੂੰ ਦੇਖ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਮੇਰੇ ਕੋਲ ਕੱਪੜਾ ਕੋਈ ਨਾ ਮੈਂ ਪੁੱਤਰ ਇਵੇਂ ਦਫਨਾ ਛੋੜੇ ਪੁੱਛੋ ਜਨਾ ਹੁਣ ਪਿਓ ਦਫਨ ਕੀਤਾ ਵਤ ਦਫਨਿਆ ਰਹਿ ਗਿਆ ਜਾਂ ਕੋਈ ਨਾ ਅੱਲਾ ਗਵਾਏ ਜਲੇ ਯਾਰਾ ਮੁਹਰਮ ਦਾ ਨੀ ਚੜੇ ਹੁਰ ਮਿਲ ਮਲੂਨ ਆਦੇ ਹਰ ਕਾਤਲ ਨੇ ਆਪਣੇ ਮਕਤੂਲ ਦਾ ਸਰ ਨੇੜੇ ਤੇ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਮੈਂ ਕੋ ਮਕਤੂਲ ਲੱਭਦਾ ਨਾ ਮੈਂ ਖੁਦ ਬੰਦੇ ਮੰਗਾਇਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥਾਂ ਚ ਨੇੜੇ ਆਏ ਆਦੇ ਮਾਂ ਦੇਹ ਦੀ ਖੜੀ ਆਈ ਅਸਾਂ ਨੇੜੇ ਜ਼ਮੀਨ ਚ ਮਾਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ ਆਦੇ ਇੱਕ ਬੇਗੈਰਤ ਦਾ ਨੇੜਾ ਜ਼ਮੀਨ ਚ ਲਹਿ ਗਏ ਉਹਨੇ ਦਾ ਛਿੱਕ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ ਅਸਗਰ ਬਹਿਰਾ ਨਿੱਕੀ ਔਲਾਦ ਲਿਆ ਦੇ ਉਸ ਨੂੰ ਤੇ ਅਸ
ਅਸਗਰ ਦੀ ਲਾਸ਼ ਰੱਖੀਏ ਗੱਲ ਤੇ ਖੰਜਰ ਚਲਾਏ ਸੀ ਅੰਮਾ ਛਣ ਪਈਏ ਹਲੇ ਹਲਿਆ ਦੀ ਸਜਾਦ ਕੋਈ ਵਸ ਲੱਗਦਾ ਈ ਤਲਾ ਮੇਰਾ ਬਚੜਾ ਤਰੀ ਜੀ ਵਾਰੀ ਪਿਆ ਕੁਸਦਾ ਇਹਨੇ ਛੁੜਾ ਵਾਲਾ ਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਅੱਲਾ ਰਤੁੱਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਮੁੱਲਾ ਜੀ ਨੂੰ ਜ਼ਾਲਮ ਹੋਈ